کہ تو کیوں لائی؟ کہنا پانچ گھنٹے میرے کو تفتیش کر دینا ہے بھائی مولوی خادم میں تیرے تعلق کے، اے تو انہوں نہیں پتا ہے گل بڑی دور تک جا رہی ہے انشاءاللہ. اے اینا جوانا سمدر تسی جڑا جسنو اقبال کہندا سنا ہے تعذیب حاضر کی گرفتار غلامی سے بدتر ہے بے یقینی. میں یقین نال گل کرنا ایک دن پھر اسلام دا چرچا پوری دنیا دے این چھا جانا، ڈاکٹر عافیہ صدیقی واپس آ جانے. 20 سال ہو گئے میں بھی جیل اچ رہا ہوں، 20 منٹ بھی جیل دے اوکھے ہوندے، 20 منٹ بھی حضور جیل دے اوکھے جی ہاں 20 منٹ بھی اوکھے ہوندے. پھر اتھے تے سارے ڈی پی او کہندا میں بھی مسلمان، عمران کہندا میں بھی مسلمان، سپریٹنڈنٹ کہندا سی میں بھی مسلمان، جڑے پولیس والے ساڈے تے کھڑے سن او بھی کہندے سن مسلمان. تے یار جتھے ساری امریکی ہون تے ہووے عورت، حضور ہووے عورت عافیہ صدیقی 20 سال اج اون جیل وچ ہو گئے. کانفرنس کرائی اتنے پوری آل پارٹیز تے ساڈے بھی علامہ صاحب گئے، علامہ رضی حسینی کراچی دے امیر ہیں. میں کہ جاؤ تے کہن لگے انہاں دی امی کہن لگی سوائے لبیک والیاں تو میں اج تک کوئی ہمدرد نہیں ویکھے. ہاں جی یا رسول اللہ توجہ. اے ہن بھی جدوں آیا ساڈا شاہ صاحب ہے تے سرپرست صاحب ہے ہن اندرونی سندھ پھر کراچی گئے تے او ڈاکٹر فوزیہ نے علیحدہ کر کے نا ایک بندے نو کیا انہیں اپنے کمپیوٹر تے دکھایا کہ میری بہن نے اتنے ڈالراں دی بیچی. انہوں نے کہا اج تک میں دسیا نہیں تسی چونکہ مخلص لوگ ہو تے میں تانوں دکھا رہی ہوں اے اے اتنے ڈالراں دی میری بہن بیچی انہاں نے. جی او میں دسدا نہیں کتنے باہر والوں ڈاکٹر عافیہ فوزیہ جیڑی حضور میں جدو ملن گیا نا انہوں نے گھر تو میں کراچی والے نے کہا بھائی میں امیر تاریخ لبیک جا رہا تو ول جا پیسے لیا ہو. او کپڑے بن کے لیا ہے 5,000 دے نوٹ بہت سارے سن تو میں انہوں کی امی نو دیتے تھے او سادیاں جی آئیں تو انہوں سمجھا جائے نماز ہے. اور ڈاکٹر فوزیہ دی ہمشیرہ چھوٹی نے آ کے امی نے کرنے کیا کہ اے مولوی صاحب تو انہوں پیسے دیتے. میں نے کہنے لگے کی دیتا ہے میں کچھ